اے چم کٹا، بے لجا، چم جالا۔ ارے چی اے چم کٹا، چم جالا، یار چی مسئلہ چی یار؟ ارے رمضان ماہ، روچک بدارے گرک بی، شمی دونیں دپ پر رے، کم شرم بکنے۔ یار ما روچک نہ ایں، مئے مسئلہ تئی مسئلہ وہ نہ ایں، وہ تو کارے نہ کار دار اڑے۔ شما روچک تو بدارے، شما کسان وہ نہ کر۔ ارے انگا ما کسانے، ارے ما روچک بدارے۔ ابے، انگا شما کسانے، شما گوشت نگرا دی، آ دگہ ابرے منجلت کو مردم سوڑا ما بکنتے۔ ڈگرا، شما انگی نہ کر روچک بدارے، سالے سر ایک بارے رمضان ماہ کہتے، دپ شما پر روڑے سر روگا تا۔ ارے ابرا اس کا، یہ قبرستان ما رہے نا، مارا جی جواب ود دیا گی، پنچات منچات مکا، تو را روچک ہے؟ الحمدللہ ما روچگا، ہر سال منی 30 روچک پورے ہیں۔ تو یار برو یار، دماغ خراب مکن برو۔ منی شما چک بیتے نہ تنا دوئے، ما شما گٹ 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 مرو۔ ارے تو بیلا یار، گٹا کرا کا بے عقل۔ کوجا کوڑا، کوجا کوڑا، کوڑا۔ ارے برو ارے۔ اے ارے قسم خدا، یہ لائٹ خراب کوٹگا تھا افضل۔ ماگو نے ٹکر جنے نے نا، چار پانچ۔ نہ، نہ، بخ بلی، ارے، اے، خوکا بارو میں۔ ارے، منا لگی، اے شکلا سے وٹ بھی روچک نہیں، بٹاک جنے گئے۔ اے مفت خدا ڈولے۔ بلی سے بلی، ارے، اے دماغ خراب کر گئے۔ نشا مارنگا۔ ہاں، اڑے باسے تو افضل۔ دوئینانی کارا بچار۔ یار وہ گٹکا وارے، میں گنا روچک نبی۔ پدا شما کسانے، شما کسانے۔ اللہ معاف بکا، شما نیزیانی دورے مردم، ہما تلوارانی تڑنگ تڑنگ، تڑنگ تڑنگ۔ کوجا کورا۔ ہر کس رفیق توری تئی پیم بی، 30 30 روچک داری۔ زبر پہ نان ورنا۔ کمو شرم بکا، شرم، کمو لج بکا۔ چیئے لج بکنا سمت؟ اڑے رمضان ماہ، بجائے روچک دارگا تو مادگے گوکے پیم ترا چپ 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 چیرے نان ورگا۔ زامت تو وہ زانے، میں اس کے مریض ہوں، منی گنا شد برداشت نبی زامت، ما روچک نباں۔ واہ، رمضان ماہ آتنی بہانہ کنگے ما اس کے مریض ہاں۔ بلا بڈ ہوتی کتا تو بچار، اے جانے ترا گونے روچک تو نے۔ زامت منی گنا شد برداشت نبی، تو روچک ہے نا؟ الحمدللہ، ما روچگا، جس کو ہوتی گوارا، بغیر سورا روچگا، متنی تئی پیم کوجاوا۔ لجے نہ کن، نشتہ نان ورگے، نندڑے تی نانا ور۔ بنشتے، تو روچگے ولا معاف بکا۔ کوجا کور نہ ورے۔ کوجا۔ کمو لج بکا مجید، کمو لج بکا۔ کلوے نیم پا چٹان کے لج تو بکا۔ رمضان مت چپ، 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 چپ۔ انگوشی بیا۔ بیا زامات، ورنا، زامات و، زامات روچگے۔ کوجا کورے نے۔ جی، جی صاحبہ باجی۔ نہ باجی صاحبہ، مرچی و آیگ نبی دبوجی ءَ۔ انشاءاللہ گڑا اتوار ما کائیں۔ ہاں، ہو تو زامت رفیق بھی روچگے۔ شر، شر، گڑا ما اتوار روچا کائیں آؤ۔ شر، شر۔ کنے؟ اے چی ہے ماہ؟ رفیق، اے رمضان ماہ۔ رمضان ماہ۔ اے ماہ مردم چی بی؟ روچک داری، نماز وانی۔ ہاں، روچک بی مردم نماز وانی۔ تئی براتے کارا بچار۔ انی متی براتے لوگا چی پیدا کا؟ نان ورگے۔ اے بڈے گنا، اے کدے گنا تو روچک بی بی، گرک بی بی، نان ورگے۔ چک چک روچکا۔ گیٹ پچے نان ورگے۔ منی چمے جال کتا۔ رفیق، تو آئی ءَ بل، آ روچک بی یا نہ بی، آئی ءِ مرضی۔ اناں روچک بی بی۔ آئی ءِ ایمان آ روچک نہ داری، بلی نہ داری۔ تو تو روچک ہے نا؟ جنین، گنوک بیگا چے؟ ہاں؟ تی گنا اور ما سہور نہ کو؟ تو منی گنا اور سہور کو، تی دیما چے نہ لگی تو روچک ہے۔ تی چے مطلب ہے؟ چے مطلب ہے؟ تی دیم چو تازہ تازہ ہے، پورا انچو لگی تو ڈنا چے چیزے وارتگے اتکگے۔ جنین، اگر منی دیم تازہ ہے، منی دیم اللہ تازہ کتا، تی دیم کے باسی ہے، ما چے بکنا؟ منا نہ لگی تو روچگ ہے۔ 30 روچگا دارا انشاءاللہ، 30 روچگا۔ منا اشی تو تازہ تازہ۔ اڑے شما کاندانی بانسی ہے، گڑا ما چے بکنا؟ وتی براتے برو آلا گر، کوجا کورے، آوا یکدم بانسی بوئے۔ ڈگر سائے چکے پتے، کوجے نان ورگے، بلائے بانسی ہوا مائے، کوجا کور۔